پيء ماءُ کي جيڪو خوش رکندو، اهو ماڻهو مزا ۽ سک چکندو. پيء ماءُ کي جيڪو خوش رکندو، اهو ماڻهو مزا ۽ سک چکندو. فرمانبرداريء وارو، فرمانبرداريء وارو هر ماڻهو مهان ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ کي جيڪو خوش رکندو، اهو ماڻهو مزا ۽ سک چکندو. فرمانبرداريء وارو، فرمانبرداريء وارو هر ماڻهو مهان ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. رب سان شرڪ ڪرڻ کان پوءِ ٻئي نمبر جو آڏو اهو، ڄڻ ته عمل نامي ۾ لکجي ٿو پڪ بدتر ڏوهه اهو. رب سان شرڪ ڪرڻ کان پوءِ ٻئي نمبر جو آڏو اهو، ڄڻ ته عمل نامي ۾ لکجي ٿو پڪ بدتر ڏوهه اهو. جنهن ناراض ڪيو آ تن کي، جنهن ناراض ڪيو آ تن کي، سو ويران ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ کي جيڪو خوش رکندو، اهو ماڻهو مزا ۽ سک چکندو. فرمانبرداريء وارو هي، فرمانبرداريء وارو هر ماڻهو مهان ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. عمر دراز ٿئي ٿي ان جي، رزق ڪشادو ٿيندو آ، جيڪو به ابي امڙ کي جيءَ سان ورندي ڏيندو آ. عمر دراز ٿئي ٿي ان جي، رزق ڪشادو ٿيندو آ، جيڪو به ابي امڙ کي جيءَ سان ورندي ڏيندو آ. ان جا سپنا سانڀيا ٿيا، ان جا سپنا سانڀيا ٿيا، پورو ارمان ٿي ويو. ها اهو برباد جيڪو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ کي جيڪو خوش رکندو، اهو ماڻهو مزا ۽ سک چکندو. فرمانبرداريء وارو هي، فرمانبرداريء وارو هر ماڻهو مهان ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. جيڪو پيار ڀري نظرن سان ابي امڙ کي ڏسندو آ، ان کي پوءِ ته ثواب ضروري حج عمري جو ملندو آ. جيڪو پيار ڀري نظرن سان ابي امڙ کي ڏسندو آ، ان جو پوءِ ته ثواب ضروري حج عمري جو ملندو آ. سوئي شخص بهشتي آ، سوئي شخص بهشتي آ، اهڙو اعلان ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ کي جيڪو خوش رکندو، اهو ماڻهو مزا ۽ سک چکندو. فرمانبرداريءَ وارو فرمانبرداريءَ وارو هر ماڻهو مهان ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو، پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. ابي امڙ جا ٿورا لاهڻ جهڙا ناهن او پيارا، تن جا ٿورا دل ۾ سانڍڻ جهڙا آهن او پيارا. ابي امڙ جا ٿورا لاهڻ جهڙا ناهن او پيارا، تن جا ٿورا دل ۾ سانڍڻ جهڙا آهن او پيارا. لک لک جون اڻ مٽ تن جون، لک لک جو اڻ مٽ تن جو هڪ هڪ احسان ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو، پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ کي جيڪو خوش رکندو، اهو ماڻهو مزا ۽ سک چکندو. فرمانبرداريءَ وارو، فرمانبرداريءَ وارو هر ماڻهو مهان ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو، پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. مرڪ چنا ياسين ملي ٿي ٽهڪ هزارين جيون ۾، ابي امڙ جي دعائن سان خوشيون ٿيون کوڙ کڙن من ۾. مرڪ چنا ياسين ملي ٿي ٽهڪ هزارين جيون ۾، ابي امڙ جي دعائن سان خوشيون ٿيون کوڙ کڙن من ۾. تن کي راضي رکڻ وارو هي، تن کي راضي رکڻ وارو اعليٰ انسان ٿي ويو. آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو، پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو. پيءُ ماءُ کي جيڪو خوش رکندو، اهو ماڻهو مزا ۽ سک چکندو. فرمانبرداريءَ وارو فرمانبرداريءَ وارو هر ماڻهو مهان ٿي ويو. آ اهو برباد جيڪو ماڻهو، آ اهو برباد جيڪو نافرمان ٿي ويو، پيءُ ماءُ جو نافرمان ٿي ويو.